شما نام گے جیل ءَ واجہ، من شی تونے کمکے پہ مئے چاروکاں شی توضیح بدے، جیل مطلب چی ایں، شما چی کتا جیل، پچے رپتگ شما جیل ءَ واجہ؟ ما چونائی ءَ 9 ماہ جیل کاٹتا، پاکستانی جیل، 5 ماہ بوتگاں کلی کیمپ ءَ و 3 ماہ و چیزے روچ بوتگاں اے ٹی ایف جیل کوئٹہ ءَ۔ بلے چی ءَ شما جیل بوتگ واجہ؟ جیل ءِ وجہ چونائی پرسنلی اگاں من ٹو the Frank جست بکنے و خاصیں وجہ ما و نزاناں، بلے آیانی خیال ہمے بوتا کہ بلوچستان ءِ تہا کہ ہمے جنگ بوگا، ایشی ءَ کہ ہمے حصہ منا یا ہمے کہ فورسز جنگ کنگا ہاں، ایشانی یک بنکی مردمے منا یا ہما فورسز کہ جنگ کنگا ہاں، ہمانی بنیادی مردم کہ استاں، آہانی لہتیں پجاروک منا۔ و ما ہمے جیڑتا کہ زانے مہلوک ءَ را اے احساس ایں کہ نبشتہ یا آگاہی یا شعور شریں چیزے نہ، اے دارگ بہ بی، ہمے واسطہ من جیل بوتگ۔ شما وتی فیلمانی کارگردانی ہم وت کنگ ءَ، تو وت ہم فیلمان لکھگ ءَ، شما اے آئیڈیا وتی چہ کجا گرے واجہ؟ اے ایشیں کہ من چونائی ءَ پیور پولیٹیکل فلم میکرے آں۔ ما اگاں بگوشاں کہ منا سوسائٹی، بلوچ چاگرد، بلوچ سماج مجبور کن کہ من فلم جوڑ بکناں۔ باقی ایشیں کہ منی اولی فلم ءِ ڈائریکٹر سیٹھ خلیل حامد ایں، ما استیں اے فلم ڈائریکٹ کتا بالاچ۔ نبشتہ دوئیں فلم من کتگاں۔ ما چونائی اصل ءَ لوٹاں کہ قصہ، چون 12 سال ءَ من قصہ لکھگ ءِ تجربہ ایں بلوچی ءَ۔ ہمے واسطہ منی واسطہ انچکیں جیڑہ نہ ایں۔ بلے منی قصہ پیدا باں چہ بلوچ ءَ، منی قصہ پیدا باں چہ بلوچستان ءَ، و منی قصہ پیدا باں چہ بلوچیت ءَ۔ ہمے واسطہ من محسوس بی کہ منی کار ایں بلوچ، بلوچستان و بلوچیت ءِ قصہ ءَ آرگ۔ پمیشکا من اشانی فلم ءَ کناں۔ باز مہربانی ڈاکٹر صاحب، شما کہ 12 سال شما لکھگ ءَ بلوچی، یعنی قلمکاری کنگ ءَ؟ جی ہو۔ گڑا ایشی شما یا جاگہ شنگ کتگ یا کتاب شما چاپ کتگ، چی طور کہ شما لکھتگ، کجا رستگ، کئے ایشان یوز کتگ؟ اے ما نارملی ایشیں کہ مختلف ماہتاک و رسالہاں شنگ باں۔ منی انو یک کتابے ہم اتکا کہ نام انت شپا کہ اور گواری، شپا کہ اور گواری۔ اے پنچ شش افسانہاں کہ منی جیل ءِ درآیگ ءِ زمانہ ہم لکھتگاں۔ او اے ہم منی پولیٹیکل افسانہاں۔ باقی ہرچی کہ من لکھتا پیسرا پیسیمسٹک بوتگاں، یا بلوچ ءِ پیسیمزم ءِ بوتگاں، بلوچ ءِ مایوسی ءِ بلوچ ءِ قصہ بوتگاں، ہمے حساب ہم قصہ لکھاں بوتگاں۔ شما اے موقع کہ جیل بوتگ ءَ، تونے پہ مئے چاروکاں بگوشے کہ شمئے حالات چطور بوتہ و شمئے سوچ کجا بوتہ؟ ایشیں کہ ما 5 ماہ کہ کلی کیمپ ءَ بوتگ، ما 5 ماہ تہنا یک کوٹی ءَ گوازینتہ، نہ انسان، نہ بشر، نہ مرگ، نہ ہور، ہچ چیز نہ بوتہ۔ کدی کدی ٹین ءِ چادرے بوتہ، ٹین ءِ چادر ءِ سرا چتا کہ ہور کپتہ، گڑا آئی ءِ آواز اتکہ۔ ما نزانتہ روچ چی، شپ چی۔ تکلیف بوتہ، اذیت بوتہ، انسان، انسانی کٹا چہ گوستہ بوتہ، جان کل بوٹ بوتگاں، جان نہ ششتہ تو وتی جندا چہ بو اتکہ، ریش مزن بوتگاں، پٹ مزن بوتگاں۔ ہمیدا من نشتہ جیڑتہ کہ یک انسانے وتی زمین ءِ واسطہ چے کت کن۔ من چارگ کہ دگہ کہ چے کت کن، کت نہ کن، من بلے اے کت کناں کہ انچیں مردمانی قصہاں بیان بکناں کہ آ زمین ءَ گوں باز نزیک۔